پڇي ته ٻڌايان ته مون تو ۾ ڇا ڏٺو آهي؟ منهنجي شاعري کي تنهنجي حسن مان اميري ملي آهي. تنهنجي وارن جي سرهاڻ مان منهنجا گلاب خوشبو سان ڀريا. مون تو ۾ ايترا رنگ ڏٺا آهن، جن جي تمنا ۾ ڪو پوپٽ 84 لک جنم وٺندو آهي. مون کان ڪير پڇي ته ان کي ٻڌايان. تنهنجي بدن مان جيڪا مٽي بچي هئي، ان مان چنڊ ٺهيو. ندين تنهنجي جوانيء کان وهڪرا سکيا. تنهنجي نڪ جي سوني ڦليء منجهان ستارن جي صورت پيدا ٿي ۽ بهار جي موسم. ۽ بهار جي موسم؟ ڇا سنڌ يار؟ ۽ بهار جي موسم تنهنجين رنگين پوشاڪن مان بچيل ڪپڙو آهي. سنڌ يار، ايڏا سهڻا خيال تون ڪٿان آڻيندو آهين؟ منهنجي سڄي شاعري تنهنجي بدن مان چوري ڪيل آهي. سنڌ يار، محبت ڇا آهي؟ تنهنجون دلربا اکيون ۽ انهن ۾ منهنجو عڪس. تکن ساهن جي ڪوسي مهڪ ۽ هٿن تي مينديء جا چٽ. هڪڙي ويهاڻي تي ٻن ماڻهن جي ننڊ ۽ صبح جو ساڳئي ئي خواب مان جاڳڻ ۽ ٻيون به ان جون کوڙ تصويرون. محبت ڪڏهن شاعريء جي ڪتابن ۾ سڪل گلن جون نشانيون آهي ته ڪڏهن وڻن جي ٿڙن تي سنهڙيون سنهڙيون آڱرين سان اڪريل نالا آهن. ۽ ڪڏهن هلندڙ ٽرين جي دري مان پٺتي نهار. ۽ پليٽ فارم جي رش ۾ لڏندڙ ڪو اڪيلو هٿ. تاڙي مان ڇڻندڙ پن جو الميو جيان گذريل بارش جي ياد ۾ هڪ ٿڌو ساهه. چپن تي آڱر ڦيرائي جانچيل مٺاس کان پوء اداس مرڪ. ۽ اک جي پڇڙي ۾ ميڙيل ڳوڙهن جو لوڻاٺو پاڻي. پر تو اهي سڀ وڃائجي ويل محبت جون ڪيفيتون ٻڌايون آهن صاحبه. محبت صرف اک ۾ ڪجل جي ريک ناهي سنڌ يار. ڪڏهن ڪي ڇلا گرگلا ٿي آڱرين مان ڪري به پوندا آهن. ڇا تو ڪڏهن درياء کي اڃ کان تڙپندي ناهي ڏٺو؟ ڇا توکان المنظر تي اها چانڊوڪي رات وسري وئي آهي، جڏهن اسان هڪ اونڌي پيل بتيلي تي ويهي هڪ جهونڙي ملاح کان وڇڙي ويل سنڌوء جو نوحو ٻڌو هو؟ ها، اها منهنجي يونيورسٽي جي آخري سال جي هڪ اداس رات هئي. محبت يادگيرين جو رڻ به هوندي آهي. پر تنهنجي ساٿ ۾ ته هر نظر ۾ اها ڳاڙها گل هوندي آهي. صاحبه! تو ڪڏهن ان ڳالهه تي غور ڪيو آهي ته محبت کي انڌو ڇو چيو ويندو آهي؟ ها، ڪلهه مون کي هڪ فرينڊ ڏاڍو دلچسپ ميسيج موڪليو هيو، جنهن ۾ تنهنجي سوال جو جواب ڏنل آهي. تو پڇيو آهي ته محبت کي انڌي ڇو چوندا آهن؟ مان توکي ٻڌايان ٿي ته محبت انڌي ڪيئن ٿي. ٻڌاء، ڪيئن ٿي؟ هڪ منٽ بيهه. هڪ دفعي انسان جي سڀنين فيلنگز پاڻ ۾ طئي ڪيو ته اک ٻوٽ راند کيڏجي. يعني لڪ لڪوٽي؟ اوهو تون ٻڌ ته سهي. ايئن درد اکين تي هٿ ڏئي بيٺو. ٻيون سڀ فيلنگز وڻن جي پويان لڪي ويون ۽ محبت گلاب جي ٻوٽن پويان وڃي لڪي. ٿوري دير جي ڳولها کان پوء ٻيون سڀ فيلنگز پڪڙجي ويون پر محبت هٿ نه آئي. آخرڪار جيلسي درد کي چغلي هنئي ته محبت پريان گلاب جي ٻوٽن پويان لڪيل آهي ۽ درد جيئن هن کي اتان ڇڪي ٻاهر ڪڍڻ لڳو ته گلاب جي ٻوٽي جي ڪنڊن سان محبت جون اکيون زخمي ٿي ويون ۽ محبت انڌي ٿي وئي. اوه ماء گاڊ! اڳتي ته ٻڌ! درد جي اهڙي لاپرواهي تي ٻين سڀنين فيلنگز هن کي اها سزا ٻڌائي ته. اڄ کان پوء محبت جيڏانهن به ويندي، درد ان سان گڏ گڏ ويندو. محبت جٿي به ويندي آهي، درد ان سان گڏ هوندو آهي. ويري انٽريسٽنگ ۽ ائين آهي به سهي. درد ۽ محبت هميشه دل ۾ گڏجي ايندا آهن. مون اڄ تائين اهڙو پيار نه ٻڌو آهي، جنهن ۾ جيء نه جهريو هجي. تون اسان جي محبت کي ڏسي وٺ. ڪيترين ئي خزائن کان پوء اسان ئي وصل جي بهار ڏٺي آهي. صاحبه! تون ڪهڙين سوچن ۾ گم آهين؟ سنڌ يار اڄ مون کي امي ابو جي ڏاڍي ياد اچي رهي آهي. اهو گهر ڇڏيندي ڪيترا سال ٿي ويا آهن، پوء به منهنجي دل ۾ اڃا تائين اڱڻ جي انهي وڻ ۾ پينگهه لڏندي آهي. امي جي هٿ جي ماني، بابا جون ڪاوڙيل اکيون. اما ڏاڏي جي گوڏي تي ننڍپڻ جون ننڊون، بادشاهن، سوداگرن، ديون، پرين ۽ شهزادن جون آکاڻيون. آئون تنهنجي محبت ۾ ڇا ڇا نه پوئتي ڇڏي آئي آهيان. ڇا تون پڇتائي رهي آهين؟ ڇا مون تنهنجي محبت جي ڪري رشتا پوئتي ناهن ڇڏيا؟ يا مون کي پنهنجو گذريل وقت ياد نه ايندو هوندو؟ ڳوٺ جون اهي دونهن ۾ ويڙهيل اداس شامون، سانوڻ جون ٻوڙان ٻوڙ برساتون، کليل ميدانن ۾ رانديون، ڪنهن ڪنوار جي گل رنگ پوتيء جهڙو ستارن سان جڙيل آسمان، تنهنجي دلربا ٽهڪن جهڙا انهن ڪڪرن جا اڇا ٻوڙا. ٻنين جي وچ مان ڏنگيون سڌيون ۽ ڪٿي نانگ وانگر. ور وڪڙ کائيندڙ سنهڙيون واٽون، ڇا مان اهي وساري سگهان ٿو؟ سنڌ يار، توهان کان سمجهڻ ۾ غلطي ٿي آهي. مون ڪڏهن چيو ته مان پڇتايان ٿي؟ تون ته حساب ڪرڻ ويهي رهين. جيڪڏهن مان امي پاپا جي محبت کي ياد ٿي ڪيان، ڏاڏي اما جي ٻڌايل آکاڻين تي سوچڻ ٿي لڳان يا يادگيرين جي پانڌ ۾ ٻڌل ننڍپڻ جي رانديڪن جو ذڪر ڪندي اداس ٿي ٿي وڃان ته انهي جو مطلب اهو ناهي ته توسان تعلق تي افسوس اٿم. مان مڃان ٿي ته تون هڪ سٺو شاعر آهين سنڌ يار. ۽ مون کان وڌيڪ بهتر نموني جذبن ۽ احساسن کي سمجهي سگهين ٿو، انهن جو ڇيت ڪري سگهين ٿو، پر هن وقت منهنجي ڪيفيت کي سمجهڻ ۾ توکان ڀل ٿي آهي. محبت صرف اها ناهي جيڪا صرف ٻن جوان دلين جي وچ ۾ گلاب جي ٻوٽي وانگر پروان چڙهندي آهي يا هڪ ڪمري جي تنهائي ۾ ساڳئي وياڻي جي مٿان ٻن جسمن جي ڪر وٽ ۾ جاڳندي آهي ۽ ننڊ ڪندي آهي. پر محبت ماء جي هنج ۾ ستل ننڍڙي ٻار جي معصوم شرارت به هوندي آهي. ها، مان ڄاڻان ٿو ته محبت کي مور جا کنڀ ٿيندا آهن. ان جا الائي ڪيترا روپ ٿيندا آهن. ڪڏهن اها پيء جي آڱر کي جهلي زندگيء جا پهريان قدم کڻندڙ ننڍڙي ڇوڪريء جي وارن ۾ ٻڌل ڳاڙهو ريبن هوندو آهي ته ڪڏهن جوان ڀاء جي ٻانهن ۾ شاديء جو ڳانو ٻڌندڙ ڀيڻ جي اکين جي چانڊوڪي آهي. مان محبت جي هر روپ کي ڄاڻان به ٿو ۽ سڃاڻان به ٿو. سنڌ يار! تو سويري چيو ته تون محبت جي هر روپ کان واقف آهين، پر تو هينئر تائين وطن جي محبت بابت ڇو نه ڳالهايو آهي؟ سچ پڇين نه صاحبه، محبت جو اهو سڀ کان وڌيڪ طاقتور روپ هوندو آهي. مذهب ۾ وطن جي حب کي ايمان جو جز ڪوٺيو ويو آهي. يا تو ڀٽائي جي سٽ، حيف تني کي هو وطن جني وساريو ته ضرور پڙهي هوندي. صرف هڪ ڀيرو نه پر بار بار. ۽ سنڌ يار مان ته اهو چوندم جنهن ماڻهو جي پنهنجي مٽيء ۾ پاڙ ناهي ان جي حيثيت واچوڙن ۾ ڦاٿل ۽ خبر اٿئي مان سنڌ کي هميشه پنهنجي اکين ۾ ڪجل جي ريک وانگر رکندي آهيان. تنهن ڪري ته مان تنهنجي اکين کي پنهنجو وطن سڏيندو آهيان. تيري آنکون سي کلتي هين سويرون ڪي در، بند هوتي هي تيري آنکون سي يه سيب سي رات. تيري آنکين هين ڪي غمگين نمازي جيسي. سنڌ يار تون موضوع کان هٽي رهيو آهين پاڻ محبت جي باري ۾ ڳالهايو پئي. صاحبه محبت ۽ حسن کي ڌار نٿو ڪري سگهجي بلڪه آئون ته ائين چوندس محبت حسن جي تشريح هوندي آهي ان جي اسيري ان جي آزادگي ان جو هجر ان جو وصل ان جي خوشي ان جي اداسي ان جو ميلو ان جي تنهائي. حسن هر لحاظ کان محبت جو سرچشمو هوندو آهي. پر سنڌ يار، ڪجهه ماڻهن جو چوڻ آهي ته محبت جواني جي خزان هوندي آهي. ماڻهو ٻي سڄي دنيا کان ڪٽجي صرف هڪ ماڻهو تائين محدود ٿي ويندو آهي. هوشمندن کي ڇا خبر ته محبت جي ديوانگي کي به پنهنجو حسن ٿيندو آهي يا ان جي خزان کي ڪهڙا ڪهڙا رنگ هجن ٿا. رهي ڳالهه هڪ ماڻهو تائين محدود ٿيڻ جي ته. جنهن به پاتو يار کي، تنهن وڃايو ڇا ڀلا.